گن گن پیسہ پورے دنیا کے ناز کیو تھی ہن وے گنے تو پیسہ اے دکان کھول ما کے سودو وٹھنو بابا رات یا 11 دا تھن پیا دکان کھول سودو وٹھنو پہرو چھو نہ پیو تھی وات کا نہیں کی نہ رات تو کے خبر نہ رمضان اسا کے سیری جلا سامان کھپے تو مجا بابا سجے پاڑے کے خبر ہے 11 وگے تے دکان مجو کھلل ہوندا جے کے سہری جلا افطار جلا وٹی ویندان پہرو نے گو انے کو بند کرے چھڑینو ہاں تو کہ خدا گھر کرے تے مسلمان نہ ہی جا روزو رکھتا کراچی چھو تنگ کیا سودو دینا دل کان دی ضروری آیا سجے شہر میں تو نہ گھرا تجھے شکل اتھا کہ نتو وڑے دنیا دکان بند رمضان جو مہینو کھنڈ ملے پی پہ کتنے ہانے پنج روپیہ ودائے رکھے گورنمنٹ ودائے گورنمنٹ ودائے وا نا وہ ان کے چو نا ریٹ لسٹ لگی پیا مو شرم کر شرم روزا کھنی وا تو پرانے سال واری نو تو ایکسپائر ہوئی روزا باقی رتے وہ ایکسپائر تو گھر چھوڑ کے کھنی اچیا نا واپس کھڑی اچیا بس اسا کے روزو لگو اسا چو شربت پی چھڑے یار بدھا ترا پیو ٹائم ا ونجو کس بے کنے متھے میں لگو ونی لڑ نہ کر بس نکڑی گیا پاڑے سریا تو تو دکان کو کھولے بیٹھو نا بیچارے استری یار کیڑو اے چا کھولے پیو استری یار پتو وٹ ہر چھیا کھیرا دہی یا کو سنس کندا سے نہ تھیری او پٹھانا سجی رات ہوٹل کھولیا بیٹھا ہن ماں بیٹھو نا کھولیو بین سا مجھے واواز تو نہ ہے نا ماں یارے وگے بند کنو تے بند کنو ہلو او تو کہ بھنڈڑ پے باہر کیرو نا چون تا ہے تو جلا دکان بند تھی یا سجی دکان بند تھی یا نا آرام نہ ونج سمی رو تو مسلمان یہ خبر ہے جگہ ساری کندے ہلو چھو دے چھو چھو مسلمان اچھا روز نہ رکھتا رکھندا او چھو باقی سجی زندگی توارو بھاو تو بےمانی کندا لاوا تو اللہ یاد آیا تو رمضان میں تو بابا نے بدھی نہ کھا دی مانو بھی چان کیا چھوکرا بھی چھن تھا جے پاڑے جے بدھی تو دماغ تے چاجی پے من کیا رمضان میں سجا روزہ رکھتا ہوں ماں چلا اللہ جو کرم کو مسلمان نہیں چا سا تو ہن چھتر یار کم نہ کر تو کھول دکان دکان نہ کھلو دو خاص کرے تا دے کھاندا لا کھلو دو ہی نہ چھو نہ کھل دو بابا نہ تھو جا تا اسا مجو بندا تندو چھو بندا بندا رمضان شریف جو مہینو مارے تو اڑو ہن دماغ میں لٹ ماں تو چوا تے نکر ہر بو دھک لگی ونے نکر باہر بس چھو نکر میں چو کتے کے چو بو نکر تو وہ کھچ چے تو اڑے بو تورا چا کتے کے چے بو ہاں تو صحیح تو چوا نا نکر باہر جوڑے صحیح تو چے نم جان جو مہینہ لچ بھلی لے ائی ماں دانی جان چھڑ مجی جان چھڑ مجی دماغ خراب تھیو تے بی ات خبر پے تے پیسہ بھی پورے ہتھ کھما دکان نہ تو کھلی پیو سیری کرنا تھا کہ تے مت پر 11 بجے بند کرے چاچے جو کیوں نہ تھس کیوں اے بند کرے بیچا اب کھول دکان تھوڑو بابا رات یا 11 دا تھن پیا بند کرے چھو نا ہن مل چھا کھول پہریا تیا نا چھا ٹی ٹی لک کر ابا یو اسا کے سیری جو سامان چھڑوا ابا نہ ٹی ٹی کر بالکل